يا الله يا صاحب الزمان تقبلها مولاي. منتظرك، منتظرك يا تعب 13 معصوم، منتظرك يا تعب 13 معصوم، يا آخر هلال انتظر يمتى تهل. ما قلك متت من انتظارك لا، ولكن ردت اقلك فرقتك تقتل. كل جمعة اجي لبيتك بسامراء وظل اتوسل بسردابك توسل. انا محتاج منك نظرة يا مولاي حتى ابقى على دربك، خاف جدمي يزل. ذكرك بالفعل يحتاج للتوفيق، رد التوفيق يكبر ما اريد يقل. ادعي لي بصلاتك واذكر اسمي وياك بأن أصبح مجاهد وانتظر مام الخادم. خادم منتظرك، خادم منتظرك يا تعب 13 معصوم، يا آخر هلال انتظر يمتى تهل. ما قلك متت من انتظارك لا، ولكن ردت اقلك فرقتك تقتل. كل جمعة اجي لبيتك بسامراء وظل توسل بسردابك توسل. انا محتاج منك نظرة يا مولاي حتى ابقى على دربك، خاف جدمي يزل. ذكرك بالفعل يحتاج للتوفيق، رد التوفيق يكبر ما اريد يقل. ادعي لي بصلاتك يا صاحب الزمان، ادعي لي بصلاتك واذكر اسمي وياك بأن أصبح مجاهد وانتظر مامل. المجاهد في زمن غيبتك كيف يكون؟ مجاهد في زمن غيبتك كيف يكون؟ مجاهد بالعمل مو إلا سيف يسل. أجاهد على الأقل ما زعل أمي بيوم، بر الوالدين من عينك يكحل. عافية عليكم، عافية عليكم، على راس الذوق. ادعيني بصلاتك واذكر اسمه وياك بأن أصبح مجاهد وانتظر مامل. المجاهد في زمن غيبتك كيف يكون؟ مجاهد بالعمل مو إلا سيف يسل. أجاهد على الأقل ما زعل أمي بيوم، بر الوالدين العينك يكحل. أجاهد على الأقل ما أهجر القرآن وأتخيل إحساسك لما نترتل. أجاهد على الأقل ما جامل السلطان، هي حكاية الحق لازم تزعل. أجاهد على راسي ذوقكم خادمكم، مو هذا اللي يريده صاحب الزمان شيخنا خادم. المجاهد في زمن غيبتك كيف يكون؟ مجاهد بالعمل لو إلا سيف يسل. أجاهد على الأقل ما زعل أمي بيوم، بر الوالدين العينك يكحل. أجاهد على الأقل ما أهجر القرآن وأتخيل إحساسك لما نترتل. أجاهد على الأقل ما جامل السلطان، هي حكاية الحق لازم تزعل. أجاهد على الأقل أقرأ عن التمهيد واتعلم واقوم اقنع اللي يستشكل. اجاهد على الاقل بيك احشي للعشاق اقلهم ماكو احلى من انتظار الخل. اجاهد على الاقل تسهر عيوني وياك من تذكر حسينك والدموع تهل. اجاهد على الاقل خادمكم يا حبيبي. اجاهد على الاقل، على الأقل أقرأ عن التمهيد واتعلم واقوم اقنع اللي يستشكل. اجاهد على قلبيك احكي للعشاق اقلهم ماكو احلى من انتظار الخل. اجاهد على الاقل، اجاهد على الاقل تسهر عيوني وياك من تذكر حسينك والدموع تهل. اجاهد على الاقل، اجاهد على الاقل للمرجع اتعناه واستشعر وجودك يما من ندخل. اجاهد خادم، اجاهد على الاقل تسهر عيوني وياك من تذكر حبيبك والدموع تهل. اجاهد على الاقل للمرجع اتعناه واستشعر وجودك يما من ندخل. اجاهد على الاقل ارثي الشهيد الطاح الفعلا طبق الهيهات من. نفسي قبل اصلاح ذات البين، مرات على غيبة لساني يستعجل. اعيد، اريد الصفقة صاحب الزمان وخادمكم. اجاهد على الاقل للمرجع اتعناه واستشعر وجودك يمه من ندخل. اجاهد على الاقل ارثي الشهيد الطاح الفعلا طبق الهيهات من الذل. اجاهد على الاقل باصلاح ذات البين، بتنظيف القلوب من الحقد والغل، واصلح نفسي قبل اصلاح ذات البين، مرات على غيبة لساني يستعجل. وانتظرك وود شمعة بصلاة الليل، وادعي لك واقول لك عن بعادي ذل. كاف من البعد منتظر سيفك ثار، كاف من البعد منتظر سيفك ثار، سيفك يمتى ياخذ ثارك من الكل، تحت ظل خيمتك يمتى اليتامى تعيش، يمن حتى الشمس محتاجة فيك ظل. تجي المسجد السهل شوكت يا مولاي، ونشوفك على المنبر تخطب وتنزل. دي شمعة مولدك، شمعة مولدك مشتعلة صار سنين، علمنا ظهورك يا شمع نشعل. طالت منتظرك وانتظرك وود شمعة بصلاة الليل، وادعي لك واقول لك عن بعادي ذل. كاف من البعد منتظر سيفك ثار، سيفك يمتى ياخذ ثارك من الكل، تحت ظل خيمتك يمتى اليتامى تعيش، يمن حتى الشمس محتاجة فيك ظل. تجي المسجد السهلة شوكت يا مولاي، ونشوفك على المنبر تخطب وتنزل. شمعة مولدك مشتعلة صار سنين، علمنا ظهورك يا شمع نشعل. طالت يا طويل العمر منتظرين، جدك يدعي يا رب الفرج عجل. شوفوا من اكو ابداع قبل ابداع، اختار افضل ما عندي، مو صحيح؟ الله يبارك بيكم ويسلمكم، الله يعزكم. هسه بعد اريد نفرحكم بشهر شعبان، ها نقرا قصيده عن شهر شعبان ولا اعياد البي، متفقين؟ الله يبارك بكم، ها نفرح؟ صفقوا لي، يلا صفقوا. يا الله شيخنا شهر شعبان، ها خادم الله مبارك بشعبان باعياده. هسه احنا نريد مشاركتكم ويانا، تمام؟ من حقه شوف الجمهور وياي بعده، ما شاء الله اللجنه التحضيريه هواي هم اللي واقفين، انا على بالي الجمهور هم اللجنه التحضيريه هواي واقفين، ما شاء الله نصفق لهم، يستاهلون والله على هذا التعب. الله يديم الافراح بحق صاحب الزمان. يلا شاركوا وياي. الله مبارك بشعبان باعياده، الله مبارك بشعبان ورادي يبارك الحيدر بولاده. الله مبارك بشعبان باعياده ورادي يبارك الحيدر بولاده. بدا يحضر هدايا ويلوح جبريل، نعم كل من هديته بيوم ميلاده. يا جبريل يا جبريل باب الجنة بي مفتاح، لابو السجاد صوغ رقبته قلاده. الله على ذوقكم. اعيد وين الصفقه؟ اعيد وخالد، الله يديمكم ان شاء الله. الله مبارك بشعبان، الله مبارك بشعبان ورادي يبارك الحيدر، ورادي يبارك الحيدر. بدا يحضر هدايا ويلوح جبريل، نعم كل من هديته بيوم ميلاده. يا جبريل يا جبريل باب الجنة بي مفتاح، لابو السجاد صوغ لرقبته، لابو السجاد صوغ لرقبته، ونجمة من السماء محبس الجف عباس، ولين هو القمر خذ للسماء زيادة. دموع الفرح ان شاء الله. خادمكم خادم. يا جبريل باب الجنة بي مفتاح، لابو السجاد صوغ لرقبته قلاده، ونجمة. له من السماء محبس الجف عباس، ولين هو قمر خذ له السماء زيادة. يا جبريل يا جبريل يا جبريل يا جبريل، خذ هذا العرش وياك فصل منه للسجاد سجادة. خادم الله مبارك بشعبان، الله مبارك بشعبان، افرح، الله مبارك بشعبان، ورادي يبارك الحيدر، رادي يبارك الحيدر، بدا يحضر هدايا ويلوح جبريل. نعم كل من هديته بيوم ميلاده. يا جبريل باب الجنة بيه لابو السجاد صوغه لركبته، ونجمه من السما محبس الجف، ولين هو القمر خذ له السما زيادة. الله يسلمكم. يا جبريل اسمع، يا جبريل يا جبريل، خذ هذا العرش وياك وفصل منه للسجاد، فصل منه للسجاد، سلم على النبي وبالاكبر تهنين وصلى على النبي من عيون حساته. عافية. سلم على النبي وبالاكبر تهنيه وصلى على النبي من عيون حساده. قل له انطاك ربك كل جمال الكون وبس انت شبيه النبي من احفاده. هاي الصفقة اريدها اقوى. وللمهدي، للمهدي نشوف شو راح يعطيه. للمهدي اخذ كل الزمان وياك وانطي رايته خادم. وللمهدي اخذ كل الزمان وانطي الفقار وراية القادة، وقل له بمولدك ثار الله يطلب ثار ويتنطر ظهورك يوم ميعاده. اسمع اسمع شو يقول. يقول شهر شعبان شهري، النبي هو يقول كذلك الحديث شيخنا، شهر شعبان شهري. هاي الله يقول له جبريل شهر شعبان شهر، النبي هو يقول انزل قل له بس شيعتك عواده. شهر شعبان شهري، شهر شعبان، شهر شعبان، النبي هو يقول انزل قل له بس شيعتك عواده، فرصتك تخدم اهل البيت يا جبريل، فرصتك تخدم اهل البيت يا جبريل، ومو عيب العبد يطلب من سيادة. بباب ام الحسن تلقى الحسن على الباب كاتب كاتب هاك اخذ عندنا الكرم عادة، استاذن خادم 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 خادم. شهر شعبان شهري، شهر شعبان، شهر شعبان، النبي هو يقول انزل قل له بس شيعتك عواده، فرصتك تخدم اهل البيت يا جبريل، ومو عيب العبد يطلب من سيادة. باب ام الحسن تلقى الحسن على الباب كاتب هاك اخذ عندنا الكرم عادة، استأذن استأذن فاطمة وهز المهد لحسين وجناحاتك تخليهن وساده. استأذن فاطمة وهز المهد لحسين وجناحاتك تخليهن وساده. بهاي اللحظة اوقف وادعي للزوار، زوار الحسين. آمين يا رب العالمين. استأذن فاطمة وهز المهد لحسين وجناحاتك تخليهن وساده. بهاي اللحظة اوقف وادعي للزوار واطلب باسم زينب عمة السادة، واكتب على المهد يا من يريد مراد يصرخ يا حسين وياخذ مراده. أعتذر من الزهراء وأبنائها ومنكم من أي تقصير. ختاما هوس صاحب العصر والزمان، هوس صاحب العصر والزمان. الله يبارك بكم. يا الله يا باب الحوائج، يا أم البنين، يا مولاتي. يا الله، اكو جماعة تصيح لهم ها اخوتي ها، يقول ها. لا، بالمجالس الحسينية ماكو ها، تقول حسين ها اخوتي ها، عافية، ها اخوتي ها، ها خدام الحسين ها. احلى كلمة يحب يسمعها صاحب الامر والزمان هي كلمة حسين ها اخوتي ها. القدومك يا ابو صالح، يا ابو صالح رفت الراية. خليك بمكانك وافرح. لا لو نصفقها. الله يبارك فيكم. انزين تعبتوا؟ ها اخوتي ها، حسين ها اخوتي ها. القدومك يا ابو صالح رفت الراية، وفرشنا الياها لفوق المصلايه. حسين القدومك يا ابو صالح رفت الراية، وفرشنا الياها لفوق المصلايه. عينك يا ابو صالح على المشاية، وكل زاير تنطيها مرادك، كل زاير. اسمع اسمع، وكل خادم تنطيها مرادك الخادم. يلا نريد نصفقها ونرجع بيها عريف الحفل الرائع خادم الحسين. ايه كل خادم تنطيها مرادك.